مەلۇم بولۇشىچە، شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ يادرو سىنىقى نەتىجىسىدە 1990-يىلدىن 2000-يىلغىچە بولغان 10 يىلدا راك كېسىلىگە گىرىپتار بولۇش نىسبىتى بىر قاتلانغان. ياپونىيە ساپپورو تېببىي ئۇنىۋېرسىتېتىنىڭ فىزىكا ئالىمى جون تاكادانىڭ سۆزىگە قارىغاندا، رادىياتسىيە سەۋەبىدىن تەخمىنەن 194 مىڭ ئادەم قازا قىلغان بولۇپ، 1 مىليون 200 مىڭدىن ئارتۇق كىشى راك كېسىلى ۋە باشقا كېسەللىكلەرگە گىرىپتار بولغان. خىتاي بولسا رايوندىكى لوپنۇر يادرو سىناق بازىسىنى جىمجىت تەرەققىي قىلدۇرماقتا ۋە قايتا قۇرماقتا. نيۇ يورك ۋاقىت گېزىتى تەرىپىدىن تۇنجى قېتىم ئېلان قىلىنغان سۈنئىي ھەمراھ سۈرەتلىرىدە كۆرسىتىلىشىچە، خىتاي تولۇق يادرو قوراللىرى سىنىقى ياكى ئىككىلەمچى يادرو پارتلاش ئېلىپ بارالايدىغان ئەسلىھەنى قايتا قوزغىتىشقا تەييارلىق قىلماقتا ئىكەن. بۇ رايون بىخەتەرلىككە يۇقىرى تەسىر كۆرسىتىدىغان تەرەققىيات ئىكەن. ئىجتىمائىي تاراتقۇلاردىن مەلۇم بولۇشىچە، شەرقىي تۈركىستاندا رامزان مەزگىلىدە يېمەك-ئىچمەك بازارلىرى ۋە توي-تۆكۈن سورۇنلىرى نورمالدىكىدەك قايناق ھالەتتە داۋام قىلماقتا. بازارنىڭ ئاۋاتلىشىشى، كەچكىچە سۆرىلىش، توي-تۆكۈنلەر رامزاندىن كېيىنگە قالدۇرۇلۇش ئەسلىدە رامزاننىڭ تۇرمۇش رىتىملىرىدىن ئىدى. رايوندىكى ئۇيغۇرچە ۋە خىتايچە رەسمىي ئاخباراتلاردىمۇ، ئىجتىمائىي تاراتقۇلاردىمۇ رامزان ھەققىدە ھېچقانداق خەۋەر يىپ ئۇچىغا ئېرىشكىلى بولمايدۇ. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، ئۇلار بۇ ھەقتە ئەھۋال ئىگىلەش ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى ئالاقىدار خادىملارغا تېلېفون قىلغان. غۇلجا ناھىيەسىدىن تېلېفوننى قوبۇل قىلغان بىر كەنت ئاياللار مۇدىرى سوئالغا جاۋاب بېرىشتىن ئۆزىنى قاچۇرغان ھالدا، ئالدى بىلەن ئۆزىنىڭ روزا تۇتمىغانلىقىنى بايان قىلغان. ئارقىدىن ئۆز تەۋەلىكىدىكى ئاھالىلەرنىڭمۇ ئوخشاش ئەھۋالدا ئىكەنلىكىنى بىلدۈرگەن. دۇنيادىكى نوپۇزلۇق ئىمزا توپلاش تورى بولغان چانگې ئورگتا خىتاي ھۆكۈمىتىنىڭ تەلىپى ۋە بېسىمى بىلەن 2021-يىلى 7-ئايدا كاسابلانكا ئايرودرومىدا تۇتۇپ كېتىلگەن ۋە ھازىرغىچە ماراكەشتە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان ئىدرىس ھەسەننىڭ قويۇپ بېرىلىشى ئۈچۈن ئىمزا توپلاش پائالىيىتى باشلاندى. 2021-يىلى 7-ئاينىڭ 19-كۈنى ساياھەت ۋىزىسى بىلەن ئىستانبۇلدىن ماراكەشنىڭ كاسابلانكا شەھىرىگە بارغان 33 ياشلىق ئۇيغۇر ئىدرىس ھەسەن خىتاي ھۆكۈمىتىنىڭ تەلىپىگە بىنائەن ماراكەش ساقچىلىرى تەرىپىدىن قولغا ئېلىنغان ئىدى. ئۇ 3 يىلغا يېقىن ۋاقىتتىن بۇيان بىگۇناھ تۇتۇپ تۇرۇلماقتا. ئامېرىكىنىڭ ترامپ ھۆكۈمىتى دەۋرىدىكى سابىق مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس كېلەر قېتىملىق سايلامدا ئۆزىنىڭ دونالد ترامپنى قوللىمايدىغانلىقىنى ئېلان قىلدى. خۇسۇسەن، پارلامېنتقا قىلىنغان ھۇجۇمغا قارىتا ترامپنى قاتتىق نىشان قىلغان پېنس، مېنىڭچە، ئۆزىنى ئاساسىي قانۇندىن ئۈستۈن ئورۇنغا قويغان كىشى ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى بولماسلىقى كېرەك، دېدى. ياپونىيە ھۆكۈمىتى سىپرۇس ئارىلى ئارقىلىق غەززىگە بارىدىغان ئىنسانپەرۋەرلىك ياردەم كورىدورىغا قاتنىشىدىغانلىقىنى ئېلان قىلدى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى كامىكاۋا يوكو باياناتىدا غەززە رايونىغا ئاساسىي يېمەكلىك، دورا ۋە تازىلىق مەھسۇلاتلىرىنى يەتكۈزۈشتە ئىنتايىن قاتتىق چەكلىمىلەرنىڭ بارلىقىنى كۆرسەتتى. ياۋروپا ئىتتىپاقى، ئامېرىكا، ئەنگلىيە ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى بىرلىكتە ئۇيۇشتۇرۇلغان بۇ كارىدور دائىرىسىدە يېمەكلىك ئەشيالارنى توشۇغان تۇنجى پاراخوت ھەپتە ئىچىدە سىپرۇس ئارىلى ئارقىلىق غەززىگە قاراپ يولغا چىققان ئىدى. خىتاينىڭ خېبېي ئۆلكىسىدە بىر رېستوران پارتلاپ، يەتتە ئادەم ئۆلۈپ، 3 كۈندىن كېيىن خۇئەن شەھىرىدىكى بىر كاۋاپخانىدا پارتلاش يۈز بەرگەن. ۋەقەدە ئىككى ئادەم يارىلانغان.